بنداد سہاوند نامہ کے آباز مہروان و رحم کنوکین ذاتی درود و درہبات مڑہ دارن چارو کا ہر کجائے گلو شاد پاتے اگم و سکی مگنداتے منی نمگا شمارہ دلہ جولہاں کیا رمضان نیکی ماہ مراد بات دعائیں کے خداوند رحمت و برکتانی ای نیکی ماہ میگو شوے نصیبہ بکند آمین۔ شرف دارن چاروکا انچوش کے شما سرپدے اموک سالہ رمضان شریف ماہ منی سنا و عزبتانی نوکی نوار شنگ و تالان بھی ہی سالہ بزان 2025 منی سنا و عزبتانی نوکی نوار وشام منی جند نامی یوٹیوب چینل بزان نیازآباد یوٹیوب چینل 24 پروریا شنگ و تالان بھی گوشمہ دزبندی کے نیازآباد یوٹیوب چینل لائک و سبسکرائب و شیئر بکنیت منتواراں شمے وتی وزبت گوش و نیکیں دعاہاں نیراچار نیازآباد۔